من پسند بھولے بھالے الہی کرے خاموش انسانا جکیرے دوزاں جکیرے دوزاں جکیرے شاعر صوفیاں سدائیں امن بھائی پیرو دس نوے اسی سدائیں پیارے محبت میں بھیڑا رہن ہیکے بیجیرے مرنے پڑنے تے کلو کلے سا ملائی جیانا رہا اسانے سمجھ میں تی گھومے تو تارا کھیریں چڑھی تا اسائیں اللہ رے دنے تے شکریں صبر کراتا دنیا رے جدید روایتا مچا باسو موڑے لکڑ تار تے یقین کراتا جکے رو ناجائز فائدو لے ٹھڑکو وڈیرا لٹڑیا پٹے نک چپ وڈیرا کامریڈ مانجا دیس نا بنا ہتھاں سے لٹے رہا ہے اتے شاعر کہو ہے اکھیاں سے دیکھے اکھیاں سے دیکھے کنا سا بدھے پر اکھیاں سے دیکھے کنا سا بدھے پر پچھے جو کو بوڑا اہیو سائیں اوہاں نہ سنان اوہاں نہ جاگان اساں کھا مت ہے اساں کھا مت ہے اسیں یہ ڈھٹرا ڈھاٹی اسیں یہ ڈھٹرا ڈھاٹی موران را مورا جو کو ستیاں کھاں ڈکھاں ڈولاواں ڈکاڑواں مقابلو کرے وقت نہ پٹھان نہ اسیں اساں کرے پن امداد رے آسرے روڈ بلا کو کرے ہوے اساں کرے کن کرے آسرے ڈانگ ماچ کرے دھرنو کرنو ہے مانا ساتھیو موسمی حالتا زمینی جلدنا اے دنیا میں تھن را رہا تبدیلیاں کرے اے تھر سو سیکڑو بھیلانو اسیں گھوڑا گھوڑا کرتا رہیا پر کئی کو سنے تنارو پانی کھارو بس لے لگو بینے سکے مہینہ گونگے لیٹن لگے گونگر گونگر گانگے ٹی کانکا ارنی فوک فوگے سیرو کم یہ نباگی دے بھی کرے سیرو این کمپٹ کنڈی جانا پٹے سجی تھڑی میں روئیڈے جنازو کڑیو گئے چارہ روپیاں کھیت بیسا روپیاں رہتے گیا اسان جا مڑا دڑا کھیڑے یا ابولا جیبارو مون ہو گیو روینیو رلیو دے ستو رہیو جو کو انیا کو جاگیو مائے ساتھیو اساں جے کھیترا میں تھوڑا مونگ تل رو گوارو اگ ناکھے جو کو 4000 لے وایو او 1500 میں رکھن لگا رہی سہی یا کسر یا روڈا پوری کرے چھڑی گھڑا دے بھیٹل گھڑا نہ دے جا سمجھی چوری کرے جا جیل ماں پرو کرو اتھی پگ جوتا رہیا جتا وہاں کھنا کھائیں ہدی جو کی اچھرائے چھڑی مائے ساتھیو اساں رو گزارو سارو گزارو یا مال کھیتری تا تو او مال کھیت پر بیچائے این جو انکم سپورٹ سیت کارڈ این رلی پوئے لگائی چاہ جاتے اسا مہینہ سیاست رو بیچ چٹے اپتی سپتی سیس کی سنگائے ایک ہے بیجے نہ سجی عمر و دشمن کہہ چاہے لنڈیا پٹے چاہے ایک ہے بیجے پھولنی بھورے چار چھڑائے پنج بدائے رو فارمولو استعمال کرے پٹے لینا ٹیک اور انو گیو واقلانا کوٹا موں سے گھرمی رلی گو چاہ جاتے رئی سائی کسریاں بیاج بینکائیں کردنی کستان پورے کراتے ہے اسان انگڑی نے باکو بچو اے تو استاد بخاری کہو ہے کتے محل ماریو کتے محل ماریو کتے گھر کا کھاواں ڈٹھا سی کتے محل ماریو کتے گھر کا کھاواں ڈٹھا سی کتے بخمل بدن تے کتے انگ بھاڑا ڈٹھا سی عجب گرش موہاں استاد بخاری کتے کتا کارن میں تے کتے پوڑا پیادل ڈٹھا سی کتے ککڑ بادام کھائیں دے ڈٹھا سی تے کتے مجا ماروڑا بک میں مرن دے ڈٹھا سی موزے سامی اسی ڈکاڑا نا ربرو نالات پسندتا اللہ آگیا روتا دھاڑے چاہتا در بدر تھیتا پچھے بھی پھنتا کونے تنی تھڑی بھی لوس پائے ہر گھر میں چار چار جنازہ ہوتا ویرے ڈھکن لا کفن کو ہوتو اساں رلیا میں پیڑے دفن آئے ہو سے تنا حکومت اساں جی کیڑی مدد گرہ تھی یہ کتری بھاجڑ میں انٹیا ویچا آئل آئوڑا نا پنج پنج مہینہ دے گا رہ دے کھڑائے گھر بنی روزگار نا تنا حکومت اساں جی کیڑی مدد گرہ تھی ماندہ ساتھیو اسی دوتھی مانو کنے بھی رتبے ریز میں اپنی اصلیت کو بسارے اسی معصوم دلارو قدر سمجھاتا اسی معصوم دلارو قدر سمجھاتا اسی نمانی اتھیاری بولی جانا تا اسی چھانگوی گوڑے چھیلیے نا بڑول تے پچھو وارا تا اسی بھیڑا میں بھرم جو کو ننگے آئے ہوئے نا کون با معاف کرے چلا تا پر یہ بکارے چال بار کٹن شٹن پیرل پھونکیوڑا بھگوئے پراڑوں میں ڈیر فٹ باہ باہر کٹے چاہے سندھ سیمری میں کہتا گزائی کھوٹ کو ہے پر یہ عورتا پار پیدا کون دے کر سکیں سلام میں ابا جی سوچ نہ جگڑے تھڑے نہ عورتا پار پیدا کون دے کر سکیں دے لانس میران ایک قادی عوام میں تھر پر کر پرسنٹیج بھی زد دلان کا مٹھے کی دو آئے ایسا پرسنٹیج چھوکرا بھگے سلیکشن کی رہ جائتا اسے ہوئے میٹھی رہا مانو ہاں جگہ دیس مسکین جان کان خوصو سدل جن جی اس میں لیپلائے اشید کمانے اپن علی رحم و جڑا مجی مت پیدا کریا جو کو اجے تاریخ رہ بنا دے چوری رہ چند جیاں جمکی پیا مجا ساتھیو اسی سادہ قریب ضرور رہا پر اسا جا حد اونا لکھانا کتانا ادھانا کئی ہنر جانے تا اوہ رہا مثال ہے جے کہ ابانا کو تھڑیو دھارے
छोरो कातिल को मिले सातो जरूर हो से पर अपनी अकल समझ सा सचो सोन जिया मिल से बजा साथियों के चार पूरा चेहरा मन कनक कितानी भुख बजा से असे बा बदाना कहां था ये मसेरे रो पूरो पूरो हल कर जाए असा करे 90 लाख माल है उरे जेण पतन रो बंदोबस्त कर जाए असे जो को माल हैदराबाद है कराची ले बेचण ला जाऊं था अत का घणो वटे में मरे जाए बाकी आरो भाड़ो ही मस्त थे आई अगर पिणी खड़ी में लगाए जाए दुनिया रो 7 नंबर वडो कोयलो जिथे जिके में 660 मेगावाट बिजली गैस जाती उए में 100 मेगावाट असाना दे सही थड़ी ना रोशन कर जाए सिदो मा पानी रो वाग दे सही थड़ी ना मीठो पानी नो जाए ए असाना मोदी मेडिकल टेक्निकल यूनिट दे सही असाना दे शौ दिनो जाए असा जा हाथ रे होना ना आर्मी मंडी में ले जाए उरा सेंटर सही थोड़ी थड़ी में गोला जाए बाकी जेकर आबे 5 साल पुराने करण में चक्कर में हो ते बेली करो पूरा असि दता पे जाता पछे जको थड़ी रा हालात से वेना कवर कर दादा दुखिया से आखरी में मदद करा तो जेकर गलती थी तो माफ करया हूं आखरी में अपनी जगह ये शेष लई से पियण घुरे तो पियण घुरे तो भले तुपी वने पियण घुरे तो भले तुपी वने चवण के एकड़ो अखरा चवणो चवण के एकड़ो अखरा चवणो डड़ी में रिंजी पवे ने किबला डड़ी में रिंजी पवे ने किबला असा जो घोड़ो शराब कोने असा जो घोड़ो शराब कोने मेहरबानी।